هڪڙي مان اسلامڪ ڪلپ ڏسان پيو. ٽي دوست هيا مسجد جي ٻاهرون پهتا. ٻه نماز پڙهڻ وڃن پيا ٽيون چئي پيو مان گهر ويندم. ترڪي جي هئي. ٻولي سمجهه ۾ نه پئي اچي مان ان جي اشارن مان اندازو آهيان. هو ٽئين کي ڇڪن پيا. ڀئي اچ نماز ۾. هو وري ائين ڪري مان گهر ويندم. ٿيلهي هٿ ۾ سامان جي ڀئي مان گهر ويندم. هو چيو نماز پڙھ شام جو ٽائيم هو. آفيس کان اچن پيا. هو ٽيون نه ٿو وڃي پر هي ٻئي زوري ان کي ڇڪيندا يار اڄ ته نماز اڄ ته مسجد اچ. اندر آيو آ وضو واري جڳهه تي پوء به بيهي رهيو آ وضو نه پيو ڪري. انهن زوري چيو بابا وضو ڪر اندر هل. سامان رکرائي زوري وضو ڪرائي هٿ منهن ڌورائي اندر وٺي آيو اٿس مسجد ۾. رب کي ڪهڙي شيء قبول آ خبر ناهي ڪهڙي ان جي قدرت آ. جيئن ئي صفي ۾ اچي بيٺا آهن لائين ۾ بس پهريون ئي سجدو ٿيو نماز جو پهريون ئي جيئن ئي مٿو ٽيڪيم ٻيا سڀ اٿي بيهي رهيا. اهو نوجوان ينگ نوجوان لڳ ڀڳ 30 سال جي آس پاس جو ينگ نوجوان ان پهرين ئي سجدي ۾ پورو ٿي ويو. سماپتي ٿي وئي. ساري نماز پڙهجي وئي. جڏهن ڏٺو هي اٿيو ئي ڪونه ڏٺو ته وري ڪري پيو ڦسي. اتي ئي دم نڪري ويس پهرين ئي سجدي ۾. سوچيو، رب جي گهر ۾ سجدي ۾ ڪوئي مري ته رب کي به ترس پئجي ويندو انسان سان. موت لکيل هوندي. اگر ڀڳت ڪبير صاحب جو مثال هاڻي اسين ننڪاڻا صاحب واسي ڪرتارپور صاحب کان پوء ٻيري تي 24 تاريخ. مائي باگڙياڻي سکر جي سنگت آئي پوري ڪوچ ڀريائي ٽي چار. سکر جي ڪوچ هڪڙي جيئن پهتي، هڪڙي پوڙهي مائي هئي، لاهور کان ٿي ڪري واپس آيا ته اهو سردار مون کي چئي پيو، چي مان هنن کي چوان پيو ڀئي لاهور ۾ ڪٿي ڪٿي گهميو؟ چيائين ها مان ته ويٺي هيم گردواري، مون کي ته ننڪاڻه صاحب ڏسڻو آهي. چي پوء لاهور ڇا ڏسين؟ چي لاهور ڇا ڏسندم، مان ننڪاڻه صاحب جي لاء آئي آهيان اور مان اتي ئي ويندس. واپس نه ويندس. اڳ ۾ ئي چئي پئي، ڀڳوان جي قدرت جيئن لٿي آ اندر، گيٽ تي اندر داخل ٿي آ، سامهون ننڪاڻا صاحب ڏسي مٿو ٽيڪي، مٿو ٽيڪندي اتي گذاري وئي. 24 تاريخ شام جو. هي سنگت انڊيا جي سنگهه صاحب ان ٽائيم اچڻ وارو هو، تڪڙ تڪڙ ۾ انهن کي سائيڊ ڪيائون وري ايمبولنس گهرايائون، اها سنگت سڄي ڪوچ واپس وئي سکر. پر ان مائي جو صدق به مان واپس نه ويندم گرو نانڪ ڏي وڃان ٿي. جيئن ڏسين درٻار ستگرو جو مين گيٽ وٽ اندر اتي ئي جيڪو مٿو ٽيڪيائين اتي سماپتي ٿي وئي. هاڻي جنهن ٻاڻي فرمان ڪري ٿي ڪبير موهه مرني ڪا چاء هي مرون ته هر ڪي دوار مون کي مرڻ جو چاء آ شوق آ. مران ته ستگر جي در تي. ڇو جي منهنجي سائين خالي پڇي ورتو هي ڪير آ؟ جا اشارو ڪيائين يا نظر ڪيائين ڪير آ ته به منهنجو ٻيڙو پار ٿي ويندو. مرون ته هر ڪي دوار مت هر پوڇي ڪون هي پرا هماري بار منهنجي در تي هي ڪير پيو آ. ڇو جو بابي گرو نانڪ جو جيون پڙهي ڏسو، مردي ڪنهن پراڻي جي ستگر چکيا ڏي، ارٿي ڏي صرف دونهين ڏي تڪيو دونهين ڏي، پوء اتو وڃي ڪري باهه کڻي چيو اسان جو سسڪار ڪجو، ٺڳن کي چيائون. بابي هٿ کنيو، مار کائيندي آتما جم دوتن کون رڙيون ڪندي، اکين سان اهي ڏسن پيا ٺڳ، ڀئي آتما مار کائيندي وڃي پئي. اچانڪ ومان لٿو، پالڪي لٿي، پالڪي فرشتن جي ديوتائن جي، ڀئي هن کي هن ۾ ويهاريو، اهو هاڻي ويندو بيڪنٺ. چيو اسان کي ڌرم راء حڪم ڪيو آهي هن کي ڪٽي ٿا وٺي اچو. هن اهڙو ڪهڙو ڪرم ڪيو ڪي هي عزت سان ايڏو بيڪنٺ وڄي پالڪي ۾. چيائين ٻيو ته ڪوئي ڪرم نه هو هن جو، هي نرڪن ۾ وڃي ها، پر بابي گرو نانڪ هن جي سکيا جي دونهين ڏي آڱر ڪئي آ، اشارو ڪيو آ، ان جي ڪري هن جا پاپ سڀ معاف ٿيا ويا. بولي سو نهال. مرشد جي درشٽي ايڏي ڪمال آ. واهگرو. اسين مرشد کي سمجهائيندا آهيون بس جيڪو اچي ٿو جاتي اچي ٿو. پورائي. مرشد روحانيت جو مالڪ آهي، شبد جو داتا آهي. مرشد جي وڏيائي ايڏي وڏي اوچي آ، ميري صاحبا ڪون جاڻي گڻ تيري، ڪهي نه جاني اوگڻ ميري. هي گرو نانڪ ديو مهاراج جو شبد. تنهن ڪري ساڌ سنگت جي بينتي آ، ناراض نه ٿجو، مان صرف ان جي ڪري اها عرض ڪيان ٿو ڪي گرپرب منائڻ جو هڪ ماحول ٺهي، توهان جي به سيوا سڦل ٿئي اور اچڻ واري سنگت جي به.